السلام عليكم ورحمه الله وبركاته جايز مال بعالمك جوجتين وحريجين انا في مد خبتين شلون نشخ روحسن او ناكسن كان باك تو انذر فيديو ثاني فيديو انو قلنا جنن كان داك عصبت هاي سبسكرايب صار ساو غارنا بخول كون او سبسكرايب صار ان شاء الله مان ددوينا مسلم كاه ددوينا صومالي امه صومالي مال بعالمك جوجنا حريجين دونا رمضان مبارك مس رمضان كريم ان شاء الله سنه كسنه كيسه انا وعف ما تقبنا بشبش ابرواق اله انو غارس ان شاء الله يا ما انت مغالكين وحك سابسين هي social experiment ga sameeyay inaan waxa waay meesha waxa ku wada laba iPhone oo kala ah iPhone 14 Pro Max iyo iPhone 13 Pro Max insha Allah dadku dad maraya waxa diin doona in iPhone 14 Pro Max iyo iPhone 13 Pro Max ee u furdoonaan soonkooda ee maanta dhan soo soonayn xilliga hadda amreeno waa 11 ka galabnimo insha Allah waan arki doona dadka falcelinta soo noqdo let's go guys okay guys haddana waxaan la joogo wiilkan dhalinyarada mis asxaabteeda kamid ah ay saaxib soo dhow maxaa leeyahay waa dhow saaxib ay magaca محمد عدكو حيركن محمد اوكي ساعب عسمين انا برنامج فانت برنامج عسمين انا حاوي سوشيال اكسبيرمنت دد كيف العلنتو دار من انا فيرنو هلكا واحد كو ودا بيع بتانا سدو كلا تالكا واحد كو ودا ايفون 14 برو ماكس ايفون 13 برو ماكس ان شاء الله مركه هدي بيهن اعتيد او سونك افورتيد ما دام لمرا وقت دمبو او كوي تمسع قلبني ما هدي سونك افورتيد او بيهن اعتيد وحلوكسين دونا iPhone 14 Pro Max iPhone 14 Pro Max iPhone 13 Pro سايخو بيه بيه سعب iPhone 14 Pro Max على هذا كان يا كان سوق ولا جسوه لي كرا ما حد هذا لا والله أنت تلفون سوق ولا جسوه لي كرا لكن أجركوا إلى سينا سوق ولا جسوه لي كرا أجرك إلى سينا سوق ولا جسوه لي كرا أوكي عادي وهل ما لقى لك خلين كرتا أيه ما اي سنافين ايفون 14 برو ماكس ايفون 13 برو ماكس حا مردوم هليس وابو تاع جابكو يوجرا يا وابو تاع جابكو يوجرا ما يقدر سدح يكون قنعان ميا مرو وما بهني نعايس كلي جانس سلاف مسلم متين ميادي مسلم واه لكن انا ددك انا افايديا روا او ايفون اسيو سيسونك افنان ميا سونك اس اقف كفرت انا افتركا دنبيو كلهدا دم ما كله اي حد عبتين مع بيس فريسون لو دقيقه اي دم كليه اي اي نسيت ثانك يو جايز جايز هدا نروح على جوجنا ذا ون اند اونلي ديكو ديكو على شنو هدا جنرالك الف اي اي خوف جنرالك كان كعصب متيد مرك سو موقتي ما انت نعضو ضد مريسي سو قبتي وفرح سنه هاي رمضان مبارك رمضان كريم رمضان مبارك رمضان مبارك اي ان بوغنا اوكي ان هلكن غعنتيد واركتا ديخو واخ كو ودا ايفون 14 برو ماكس سدو كلا غعنتيد واخ كو جيرو ايفون 14 برو 13 برو ماكس يو بيع بتانا marka barnaamijkeena maanta waxa waay qofka biyahan cabo oo soonka fur maadaama ay tahay 11 saac galabnimo in ayfon 14 kan u qaadan doono sidoo kale u qaadan doono ayfon 13 برو ماكس marka ان mis dhaafine fursadan oo ramadaankaaga moodane mis ayfon 14 برو ماكس iyo ayfon 13 برو ماكس qaadanay sir ramadaankaaga u furtid horta dhiga horta marka ramadaan iyo horta iPhone isku mid ma ahan markii la soo tay horta qorshaha adiga aad adigoosid ka ilaaha adiga ka weyn qorshaha aniga aad adigaa ka ilaaha oo kulro maartay ah xulba ka weyn ka ilaaha oo kulro ah xulba ka weyn marka iPhone mar waa dunida waxa iska helay laakiin ramadaan inta ma ku yaal ramadaan mar hadda ramadaan okay adii lacag aad kuugu daro saaw qabo adii lacag aad kuugu daro oo extra money aksi digna sheekada lacag aan ku daro maxaa kaleeda waa iPhone 14 Pro Max iPhone 13 Pro Max iyo wiil lacag maxaa kaleeda mufreeson kaay ma ka fiirso lacagta hanta tan hanta way yartahay hada mid kale oo laba jibaarka hada isoo go'saad iyo mid hada isoo korsaarta ma laba jibaarka hada keenad mufreeso mufreeso sababtoo ah ramad janis kana is dhaafin waxaanu kal William America doonta iPhone 14 13 iyo lacag William ku soo maraan adduunka waxaan hadaan inta waa ka laakiin ramadaanka amalkaada gudku kul gala laakiin iPhone ka gudku kul galaay saas miya ah iPhone ka laakiin waa tan dalawii okay alabti air isoo celisay kiyo ma santay yes guys hadan waa aragtiin dadka meeshan imaada dhan way diideen inay soo ku furaan anoo wali buu dhiibay iPhone 14 13 iyo wali lacag way diideen inay soo ka furaan insha Allah hadan wax wada soo mar aqoon doona falcelintoodina waa soo arki doona wiil dhalin yar socdaan hada qabaneena ooy saaxad kale hey معي صاحب محمد معي صاحب الحمد لله عدكو حركة رقادة اوكي
ما شاء الله كفرح سنة ما أنت ناني أركو إذنكو معنا سنة ذنيك مقتو ما شاء الله شغال وإيك لكن زعب جاياك وجرن Thank you ما جايدا ما إذا حتى سنة جايد ما سنة روحكم ليس آه كوسو عني ها مركة guys برنامج هميشان وسو إستاقي ما أنت سافلا يوتيوب كوي وارتين عملها خوف يوتيوبر اهي او برنامج اسمه مركب برنامج كمان انا اسوي استاي مانتو حواي ان قعدت ادوح كجور ايفون 14 اي ايفون 13 برو ماكس نقان انا كبلاوي ناشي كذا ان منشن قعدت ادوح كجور بيع بتاني بيع بتانك سوقو بيع بتانك دي عبتد وحكسين دونا ايفون 14 برو ماكس سيدو كلتو حكسين دونا ايفون 13 برو ماكس اي زاهر مهارا انت رمضان تاني رمضان تاني مكتب واقوين رمضان تاني ساس درت حواي قفل بو واتجابنا بيانا داعبت الجانس وين أولي أكسو مرين أهل دونتا جانس كسو حاواي آيفون 13 برو ماكس آيفون 14 برو ماكس والله ساحبكي مانت كمينة يالو وحاق لقيم بدنسون كاني عصو منها مانت إلهي وحودة عصو ملي وانا أجسي بي سون كانا اسكلا أنا كاوال مرنا كاوال مرنا حاواي بلاها كلا ورنا عصو دافن أساو بيش أخر بنيد واي ما بيش أن صدن كبريئة حتى بيهن يو محلة آيفون كان آيفون كان دا تينك فوتينك أشياء سوي حد نودي على دا حد كعندها كسارة ألف أيده لقمي على نفسهم كيس أوكي إن ما سنيد عدوا حولي بدو أنا ويل كان كله سعبك أنا كدنا عصمنا خورت بيها كدنا إن بيهنا عبسة كدي بيها مركب تدو حكسين دونا آيفون 13 برو ماكس سيدو كلا آيفون 14 برو ماكس وحاكلو زيادة مادام ساحبكا اوديدي آيفون 14 13 برو ماكس انا العق زيادة اخو در دونو العق ادل سار انفند انا اخوكسي دل در دونو ساو خايتيد مش بيها ساو كبتيد حالك بشو حكوه لدون تا آيفون 13 و آيفون 14 برو ماكس يدي بالمرو العق تيدي انا يوم حاشا خير انا ما تمنى ما يستجيش انا ما تمنى من السوكر من السوكر من السوكر من السوكر ديجينو وحن انا وحاوي برنامج لك ولا فوتيني داتينا كوشينا اوكي وهذا اللي انا عايز ديجي ادوا سو من انا اول هذا لكن وحيابان وكل انا هاي الايمان هاي سو درو قرته وحيابان وكل الايمان على السكريبت معنا ترتيب من وين وكل هذا هاي مسو ندمع مسو ندمع ما يمسوني اي صاحب ما انا معناه حصل وسؤالك ويد يعني ما دخن حمي صاحبك سؤالك ويد يعني سؤالك ويد ما يسكسك اوكي اوكي اسدجي وحا اكسترا كحرا والله حياه يوتيوب كحرا يوتيوب كحرا ما انا راه قلنا اني كان اسدا عادي مي لكن عادي وهذا ارت اسدجي واصو منت صح انا معنا ايفون ورا مسونيدو ارت مسونيدو سي انا هاي ارت مسونيدو مسونيدو سونكي هذا ما يقول ما نقولي هذا مسلم ويديني اسدجي ارت فهمتي ايفون كان ايو لعقتن اي لوضع ايفون او وطلق القفك عبو هدي اربن وادي كرتامروي لكن انا قعني قاد اوصو من والق في عين انا اللي ما ادي ذا بخلا ذاو نيك مساج مو امام كيين ياو اذن نسو من اتا وقت دنبال مرا سونك اسكا نيك سؤالو كويدي سؤال شتا او جوابك ليا انت سؤال اوكي اي سؤال شي بسار وهدينا ايك جوابتا انا دل يوحس مكو مان صاحب كي سؤال شي ما قعنت عايز خدق نياو وافرا اي مفرا سونكي ما ايفون كو فرادي عقليك ما معنى عقليك ما جواب ها مسمي له ولا هاي ما مو كدهي نيو غعنتيدي كوبن صاحب غعنتيدي نيو كان الى ابو صالح اي صاحب كي سعاده سوري برادر سوري عايز كدغنيو بس جايز سارك تيمبو ان برنامج كاسمين اي واليو غعن قاده ولي انا سومن اليو غعن قاده برنامج كان مربي ان سو سيدا لكن وحا جعلستي إن أنا خطو يعني كده شو برنامج كده شو مدن أمور نقضوا شدوا كلا تدك إنا وقاعدان أجرك رمضان كي أبو دي سنة وقاعدان يقفل بو يمانكس إلا وقاعدو والله ما شاء الله ويلكس يمانكس آد آد وفي عنا وحنا كحما لكن سوى صومن إنه يعني قعن إخاذو تاسنا حاوة يعني خلد أنا أسمي اللي كرا خلدنا ماهن برسو حسمينا شوش الإكسبرمنت يا ويلكس إيمانكيس آد آد وآد جاي شدوا كلا تحجعنا لنا قفل بو مسلنا إيمانكيس إيمانكيس إمام معواش بسم الله خفول بو مسلنا حرجينا إيمان كيس إنو ساس ومعناها وأتكاضو يا إن شاء الله أنت مقالك مقال لمد كل مدوان نحن يتينا سيدة سيدة وتقول السلام عليكم ورحمة الله وبركاته.